بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ ما شما رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سیرت ءَ زندگی ءَ گوش دارگ ءَ ایں۔ ما شما زانت رند جنگ تبوک ءَ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ شہر ءَ آتک رسے۔ چہ رند تبوک ءَ احداث مہمیں حدث بیتہ۔ رسول اللہ زمان ءَ، رسول اللہ وقت ءَ، رسول اللہ زندگی ءَ یکے چہ ہمے حدثاں مہمیں نجاشی حبشہ بادشاہ نام نے اصحمہ بن ابجر، اشی وفات بی۔ ہنچ وفات بی، اللہ سبحانہ و تعالی وحی ذریعہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حالی دا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانی توار جتہ، گوشتنتی، حالی داتہ، شمئے برات نجاشی اصحمہ وفات بیتہ حبشہ ءَ، درائے رئیں جنازہ ای دئیں۔ بے شک آئی جان لاش وفات بیتہ حبشہ ءَ۔ حبشہ و مدینہ شہر ءَ بے انداز فاصلہ دراجیں کہ۔ فگوشتی درائے نماز کنے۔ فدرو صحابہ دراتکہ، چو ہنچو جنازہ نماز، چتو جنازہ بدے، یک جنازہ تی دیمے، ہمے دابا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صف کتن برابر و دراتک۔ ہما جاگہ مثل پٹیں، ہمدا عیدگاہیں، ہمدا عید نماز کنن، جنازہ نماز کنن، ہمے جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جنازہ ہمیشہ ہمدا داتہ، مسیتی نہ داتہ۔ فہمدا جنازہ ای داتہ۔ ہمے پٹا ہمدا عیدگاہیں، عیدان وقتا ہمدا عید نماز کنے۔ فمردم درو مدینہ مردم جمع بیتہ، ہنچو صفی کتہ۔ رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم چار تکبیرے کو جنازہ سرا، چو جنازہ نمازے۔ چار تکبیرے وانت، سلامی ترینت۔ رندا عالم گوشن، پرچے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نجاشی یہ نمازی دا، یہ نماز شریعت توکا، فقہ توکا گوشنتی صلاة الغائب، یعنی مردگ دانہ، مردگ نماز کنہ، مردگ نمازیں، لیکن مردگ جریں دی دانہ۔ یہ نماز صلاة الغائب۔ کدی نماز صلاة الغائب جائز ہیں؟ لہتے عالم گوشن ہما وہدی جائز بیں، ہر بہ ہما مردگ ہنچیں مردمے بہ بی، اثری بہ بی اسلام توکا، ہنچیں نیکیں کاری بہ بی اسلام توکا، مہمیں عظیمیں کاری بہ بی اسلام توکا، اشی واسطہ جائزیں نماز غائب۔ چو نجاشی چنچو خدمت کو، مسلمانان خدمت کو، صحابیان خدمت کو، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خدمت کو۔ ایمانی آرت، دراہیں بادشاہاں رسول اللہ کاغد لکھے، یکے ایمان نیارت، لیکن نجاشی ایمان آرت، کلمہ ای وانت و چوکی راہ دا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کرا۔ یہ انسان چویں خدمت کتا، بے شک اشی باید مردم، یعنی آئی مقابل، آئی واسطہ یہ جمیلہ واپس بکنے۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث آتک، من صنع لكم معروفا فكافئوه، فإن لم تجدوا ما تكافئوه فادعوا الله له حتى تروا أنكم قد كافأتموه۔ ہر بہ یکے نیکیں کاری بکن شمئے واسطہ، آئی نیکیں جواب ذریعہ ہمشیں تو باید آئی ہنچیں نیکیں کاری بکنے، ہنچیں مکافئے بکنے۔ نہ ہر بچ تو گوشے من دستا نبیم، نہ تونو انچو مکافئے آئی کار گیشترن، نیکی گیشترن، آئی من دست نرسی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشی، آئی واسطہ دعا بلوٹے، ہمینچو دعا بلوٹے، شما دلجم بے، ہمینچو آئی نیکی کتا، ہمینچو انداز ما آئی واسطہ دعا لوٹے۔ فجنازہ یک دعائے، یک مزنیں دعائے، مہمترین چیز مردگا درد و قیامت روچہ ہمیں نماز جنازہ ہیں۔ و ہرچہ گیشتر بن جنازہ مردم نماز بدیاں، آئی انسان مردگ اجر گیشتریں، ثواب گیشتریں، درجہ بلندتریں۔ فہمے سببا گوشن لہتے عالم یعنی جائز انت چہ قیامت روچ ہر بہ ہنچیں مردمے بی، چہ عالمے بی بی، مزنیں حکومتے بی بی، مزنیں مخلصیں مردمے بی بی، نیکیں مردمے بی بی، اسلام توکا بازیں خدمات بی بی، آئی واسطہ جائز انت۔ لہتے عالم گوشی ہمے سببا۔ لہتے عالم گوشی نہ، یہ سبب نہ، یہ سبب ہمشیں آئی مرت درو ماحولی کافر بیتگن، جرندی مسلمان بیتہ، یکی جنازہ نداتہ۔ پہ ہمے سببا جائز ہر بہ ہنچیں واقعے بی بی، مردم بمیری، مسلمانی بی بی، ہچ کس جنازہ مدا، ہنچیں واقعے بکپی، بروتیں دگ ملکاں، مثل کافران ملکا علاجی واسطہ یا کاری واسطہ ہمودن بمیری، پدا ہمودن کلی بکنن، مسلمان مبن، آئی کل کنوک، آئی ادا نماز غائب، یعنی مردمی دا۔ چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حدیث گوا گوشی، فإنه مات في أرض كفر، شمئے برات برتہ ملک درو مردم کافرن، یعنی نماز جنازہ نبیتہ۔ فہر انسانی نماز ہمی حالت کپی، برے برے بالی کپن، مردم مرن، ہچ کس نماز جنازہ ندا، ہنچی میلن، ہاں، بلاہیں لانچاں کپاں، لہتے مردم غرق بی، ہچ کس جنازہ ندا۔ ہمے سببا نماز جنازہ غائب یہ وقتی دیگ بہ ہر کس بہ بی، ہر بہ آئی مسلمانی بہ بی، چہ نماز جنازہ لہتے گوشے فرض کفایہ، ہر بہ نماز جنازہ مسلمان بہ بی، ہچ کسی مدا، مسلمان گناہکار با۔ فہمے سببا لہتے گوشے سبب ہمشے۔ بس رسول اللہ صلی اللہ علیہ وسلم دگ مردم جنازہ غائب نداتہ و زندگیا، جز نجاشی۔ حدیث کہتے ہیں، یکے ہست نامنی معاویہ، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جنازہ داتہ۔ یہ حدیثیں ضعیفیں، جدا ضعیفیں۔ یہ حدیث قابل عمل نہیں، قابل استدلال نہیں۔ لیکن عظیم حدیث، ثابتیں حدیث، ہچ خلافی نیستیں، متواتریں۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نجاشی نماز غائبی داتہ، ہنچو نماز جنازہ۔ و رندا ہمے سال وفات بی سہیل ابن البیضاء و آئی برات سہل ابن بیضاء۔ فیے وفات بیتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز دا سہیل بن بیضاء مسیت توکا۔ مسیت توکا نماز دا۔ یعنی ہمیشہ جنازہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پیسر سہیل بیضاء ہمدا آتکہ چو نجاشی نماز دا، ہمدا آتکہ عیدگاہ مردمی نماز داتگن، پرتی مردمان نماز داتگن۔ سہیل بیضاء آرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسیت تا، مسیت توکا رسول اللہ نماز جنازہ دا۔ ایشی معنی دلیل جائز ہر بہ مردم جنازہ بدان مسیت توکا جائز۔ یعنی لیکن ڈنا پٹا عیدگاہ ثوابی گیشتریں، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گیشتر جنازہ پٹی داتہ۔ ثابت ہمیں سہیل بن بیضاء رسول اللہ مسیت دا، رند ہم سہیل بن بیضاء رسول اللہ مردگ برتگن ہما پٹا عیدگاہ پیسر ہاں، لیکن یہ ثابت ہیں حدیث آتکہ صحیح، رسول اللہ سہیل بن بیضاء مسیت توکا چہ بیب عائشہ علیہ الصلاة، بیب عائشہ رضی اللہ عنہا ہمیں وہدی سعد بن ابی وقاص رضی اللہ عنہ وفات بی، بیب عائشہ گوشت، بیارتی مسیت تا من تاک دیما من نماز جنازہ دیوں۔ بیارتی مسیت توکا، مسیت ایر کنے، چو رسول، بیب عائشہ تاکیں پچیں، من سعد بن ابی وقاص جنازہ دیوں۔ ہنچو آدگہ بی بیاں امہات المؤمنین ہمیں طلبے گو گوشت بیارتی۔ فمردماں گوشت، چطور ما ای کاریں مسیتی توکا مردگیں مسیتی بیاریں؟ بیب عائشہ رضی اللہ عنہا گوشت، چطور شما زیت شمشے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سہیل ابن البیضاء جنازہ دا مسیت توکا؟ ما گوشیں سعد بن ابی وقاص ہنچو مسیت تا بلگوزی، مسیت تا مان بی، ہاں، چانی مگا در کن، شما اعتراض کنے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سہیل بن بیضاء نماز جنازہ دا مسیت توکا۔ زیت مگوشی مردم شمشن، زیت مردم شمشن چیزی رسول اللہ زمانہ بیتا ثابتیں۔ چاہے یکے ہمیں وفات بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقت، ہمیں وقت، ہمیں دورہ ہاں یکے منافقی، مزنی منافقی، نام نے عبداللہ ابن ابی ابن سلول۔ عبداللہ ابن ابی ابن سلول، یہ دراہیں منافقان مسترہ، منافقان کماشہ، منافقان شیخہ۔ اشی لیکن منافق مانا چی ہیں؟ وتارا مسلمان ظاہر کن، نماز کن، مسیت را نماز کن، جنگاں جہاد را وتن گوت ہمراہ بی جنگ جہاداں، نہ صدقہ وت بہرا زکات ہر بہ امام حاکم بلوٹی وت بہرا دا، یا دہ یکا دا، قرآن وانیت، قرآن تلاوت کن، ہمیں دراہیں ظاہریں کار اسلامی کار ہیں، لیکن دل توکا کفری ما، دل توکا ایمانی نیه، دل توکا تمنا کہ اسلام شکست بی، دل توکا تمنا کہ من یک کاری ہنچی می دستا بی دشمنی اسلام واسطہ، مسلمانان واسطہ۔ ایشان مستر مدینہ توکا ہمیں مردک عبداللہ بن ابی بن سلول۔ ایشی چوک یک نیکی مردمی، چوکی جنکی درو نیکی مردمہ۔ فہمشی چوک نام نے عبداللہ بن عبداللہ۔ وفات بی آتک رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کرا۔ گوشت، یا رسول اللہ، من پیت وفات بی۔ تو وت کمی سمارا بدہ، منی ہمیں کفن حسابا وت پتا زانت وت پت منافقے۔ و سک ہم وت پتا میچ مخالفہ۔ ہما وہدی ہم یک ہما سہنی گرانی سہنی کو عبداللہ بن ابی بن سلول گوشتے ہر بہ ما واپس مدینہ جنگ بنی مصطلقہ گوشتے ہر بہ مریسیعہ ما واپس بیائیں مدینہ یا ما ہمیں ذلیلی مردمہ یعنی قشی رسول اللہ گوشگے چہ مدینہ گلینو۔ یہ حبر آئی چوکا عبداللہ اشکو آت واپس مدینہ باب تپا اوشتات پیسر۔ زہمی زو وت پتی گوا گوشتی، بنا قسم بہ خدایا مدینہ تو داخل نبہ، چہ رسول اللہ ترا اجازہ مدا۔ تو گوشتہ، من ہر بہ مدینہ کایوں، من عزیز و ذلیلی مردمہ محمد چہ مدینہ گلینو۔ تو ہچ اجازہ نیست تو مدینہ مان مبہ۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترا اجازہ بدا مدینہ داخل بہ۔ فرسول اللہ اجازہ دا مدینہ داخل بی۔ چوکی مؤمنین مردمے، صحابی جلیلین صحابی ہے۔ آتک پت حسابا، چوکی حسابا گوشتے، یا رسول اللہ، بلکہ اللہ سبحانہ و تعالی من بتا معاف کن، گناہانی بخشی، تی نماز، تی دعا، تی اثر برکتا۔ قمیص رسول اللہ دا، گوشت، یا رسول اللہ، نماز بدہ۔ فآتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریک بی شی جنازہ۔ وشتات لوٹی نمازی دا، جنازہ نماز۔ عمر بن خطاب آتک رسول اللہ دیما۔ گوشت، یا رسول اللہ، شیا تو نماز دے، تو وہم نبے شیا چیے گوا؟ گوشت، ما ہر بہ مدینہ کایوں، ذلیلیں مردمہ کشوں، ما عزیز و ذلیلیں مردمہ کشوں۔ تو یا رسول اللہ، تو نزانے شیا چو کتہ، چے کتہ؟ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، عمر دیرا چہ من نیمگا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم جنازہ دا شریک بی شی کفنا، قبرا، نہ؟ لیکن اللہ سبحانہ و تعالی آیات نازل کو، یعنی، یا محمد، ہر کہ چہ یہ منافقی، معلومی منافقی، زانگ بی، منافقی، زانگ بی، آئی دل توکا کفر ہے، اشان ہچبر اشان جنازہ مدہ، ہچبر اشان قبر سرا موشت، ہچبر آیان واسطہ دعا استغفار ملوٹ۔ ولا تصلی علی احد منهم مات ابدا ولا تقم علی قبره۔ اشان سرا ہچبر نماز مدہ، ہچبر اشان قبر سرا موشت۔ یہ منافقان واسطہ۔ فیہ واقعی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی ہمیں سالا، دگہ لہتے ہمیں سالا ہاں وفات بیتہ، یک ام کلثوم رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جنک۔ یہ واپس ہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم وہدی چہ تبوکا، جنگ تبوکا واپس مدینہ آتک۔ یہ خبر ہشنگ بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم شتہ روم، شتہ تبوکا گرومی جنگ کتہ، روم مردم قبیلہ درستاں اسلام کتہ، درستاں قبول کتہ، یعنی جزیہ قبول کتہ اسلامی حکومت۔ فدراہیں مردم ہمیں رند جنگ تبوکا بازیں قبیلہ، بازیں وفد آتکہ مدینہ لوٹہ بیعت کنہ اسلام، لوٹہ اسلام داخل کنہ۔ چہ ہمیں وفداں یکے ہمیں طائف۔ طائف ہما ملک رند فتح مکہ رسول اللہ شو، جنگ حنینہ، چہ جنگ حنینہ شو طائف، طائف کلاتی، یعنی دورہ کو، محاصرہ کو، 20 روچا گیش وشتاتم ہمیں طائف جنگا۔ رند واپس آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں دعای لوٹے، گوشت، اللہم اہدی ثقیف، ثقیف ہمیں طائف مردمہ، ہمے کلات مردم، اللهم اهد ثقيف وأت بهم۔ یا اللہ ثقیفاں ہدایت بدے و ہم بیارے من کرا بالایمان کاراں، اسلام کاراں۔ یکے چہ ہمے وفداں وفد ثقیف آتک۔ بازیں وفد آتک کہ گوشنت عام الوفود۔ انشاءاللہ بیان کنیں دیم حلقہ۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم۔